او ڀاڳن واري ڪجهه ڳالهه سمجهه. مان شوڪت ڏي ويو هومانس، پر اصل ئي مون کي ٺپ جواب ڏئي ڇڏيائين ۽ چيائين ته بابا روز روز توهان جو ٺيڪو نه کنيو آهي جو توهان کي مان اوڌر تي سودو ڏيان. چيومانس ته ٻن ڏينهن کان پوء منهنجي گهر واريء کي پئسا ملندا ۽ جي پئسا بينظير صاحب جا ملندا مان توکي ڏيندس، پر مون کي ڌڪا ڏئي ڪري ڇڏيائين. هاڻي مان ڪونه ويندومانس. ها، ڳالهه ڪيائين سڌي سئي. ڇو؟ اچي به توکي منهنجي بينظير جا پئسا هٿ آيا. مئا ماريا شل ڪو ڳاٽو ڀڄئي، نه ڪم ۽ نه ڪرتين. رڳو منهنجي ڳچيء ۾ پيو آن. گهڻا چڪر چيوسيمانء ته ڪم تي وڃ، ڪم تي وڃ. نه، آئون ڇو؟ اچي چيچو ستو پيو آ ڪولر جي ڀت ۾. مان پورهيا ڪري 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 ٿڪجي پئي هان. هاڻي ياد رکجانء، مون کي ميڪ اپ منهنجو ختم ٿي ويو آ، ميڪس ڪريم جيڪا آهي سا مان ٺاهي ڪانهي ڪا. ٽيون مهينو ٿيو آ، منهنجي چهري تي سڄا چٽا ٿي ويا آهن. هاڻ پئسا نه ڏينديمانء، ڪمائي اچ هتي منهنجي پوري ڪر. مون کي ٽيون ڏينهن آيا بک تي آهيان. ڇا؟ بي حيائي ۽ بکون. بي حيائي ۽ بادشاهي. جي پيڪي وئي هلي مانء ته پوء ياد رکجانء، پيو ديوارن سان ٽڪر هڻندي ماريا. مان ٿي چوان منهنجي جان ڇڏ، يا مان هن گهر ۾ رهندس هاڻي يا تون رهندين.